26 феврали соли 2021 раиси вилояти Суғ Раҷаббой Аҳмадзода ҷиҳати шиносоӣ бо ҷараёни корҳои ободониву созандагӣ ба шаҳри Кони Бодум сафар намуд. Дар оғози сафар раиси вилоят аз комендатураи ҳарбии қушунҳои сарҳадии Кумитаи давлатии амнияти миллии ҷумҳурии Тоҷикистон боздид намуда бо шароити будубоши аксарун сарбозон шинос гардид. Маълумот дода шуд ки дар ин қисми низомӣ бо таваҷҷӯҳ ва ғамхориҳои ҳукумати мамлакат тамоми шароити зарурӣ муҳайё карда шудааст. Афсарону сарбозон бо ҳисси баланди масъулиятшиносӣ ва ифтихори миллӣ хидмати модар ватанро пеш мебаранд. зимни суҳбат раиси вилояти Суғд бо афсарону сарбозон онҳоро ба муносибати рӯзи қувваҳои мусаллаҳи мамлакат ки 23 феврал таҷдид карда шуд табрик гуфта ба онҳо ҷиҳати иҷрои вазифаҳои хидматӣ барори камёбиҳо таманно кард. Гуфта шуд ки мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Суғд дар асоси супоришҳои асосгузори сулҳ ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар қисмҳои низомӣ тамоми шароитҳои заруриро муҳайё мекунад. Як соли 3 моҳ мешавад ки дар комендатураи сарҳадии Қарачқум хизмат ва фаъолият мекунам. خدمت ما در اینجا خیلی شرایطش خوب است. کمانداران و افسران خیلی با مناسبتشون با سربازان خیلی خوب است. باز ما گفتنی هم که سربازان جمهوری هم که بیاین خدمت کنن. خدمت خیلی خوب است. شرط شرایطش خیلی خوب است. تا اون زمانی که من به خدمت حربی آمده بودم نمیدونستم که شرط شرایط در خدمت حربی چه خیلی است. نمیدونستم که چه با آمدم دیدم که خیلی خوب است شرط شرایط در خدمت حربی. کسی که خدمت نکرده باشه به قدر پدر مادر به قدر پیار و برادر خواهر و برادر نمیرسد. هر یک جوانمرد این کشور باید خدمت وطن مادر را ادا کنند. раиси вилоят дар комендатураи сарҳадӣ бо шароити будубоши афсарон аз ҷумла ошхона, анбори нигаҳдории хӯрок, хонаи маишӣ ва дигар шароит аз наздик шинос шуд. дастур дода шуд ки бо гарм шудани ҳарорати ҳаво корҳои таъмирӣ шурӯъ гардида шароити будубоши афсарон боз ҳам беҳтар кард шавад. афсарону сарбозон аз ин ғамхорӣ хушҳол гардида пеш аз ҳама ба пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон изҳори сипос намуданд. онҳо қавл доданд ки марзу бӯми кишварро чун гавҳараки чашм ҳифз мекунанд. در شهر کانی بودم در کمانداتور سرحدی خدمت برده ایستادم. بعد با جوانای تاجیکستان گفتنی هستم که خدمت در صف قوای مسلح جمهوری تاجیکستان در این زمان آسایشی خیلی خوب است. مقصد شرایط ما خوب است. من از خود نام سربازان کمانداتور و سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان سپاس میانه‌داری می‌نمایم. همه غمخواری خیلی سربازان و جوانان تاجیکستان می باشد. در جریان سفر روبر ولایت رفتی بنیادکاری‌ها را در حدود شهر مورد توجه قرار داد. رئیس ولایت از جمله با ساختمان منطقه استراحتی برای کودکان نورسان بالاقد در دهه جهانزیب شناس گردید. معلومات داده شد که در ساحل بحر تاجیک با اقدام صاحبکار محلی رستم جورایف استراحتگاه زمانوی بنیاد می‌گردد. رئیس ولایت از این تشبث صاحبکار خوشحال گردیده برای سری وقت انجام دادن کارهای ساختمانی و در مهلت پیش بینی شده به استفاده دادن انشاءات دستور و توصیه‌های مفید داد. با دستگیری جناب عالی پیشوای معظم ملت محترم امامالله رحمان اقدام گرفتیم که برای 100 نفر لاگر فیزیک متماتیک تشکیل دهیم در حدود جماعت جهانزیب. برای 100 نفر جای خواب، بسین، پلشتگاه بازی فوتبال و دیبال بسکت همش تشکیل کرده می شود. تا 30 سالگی کوشش میکنیم که همون ساختمان ها رو به انجام رسونیم. شهر کانی بودم چون دیگر کنج و کنار کشور آباد و زیبا می‌گردد. با استقبال جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد انشاءاتی تعیناتش گوناگون به نقشه گرفته شده است. از جمله در دهه لاهوتی بنای نو باغچه بچگانه رقم 10 ساخته می‌شود. ضمن شناسایی روبر ولایت اظهار داشت که با نظر داشت زیاد شدن اهالی کودکستان با فراگیری بیشتر از 100 نفر ساخته شود. با این نوبت گرفتن انشاءاتی یارسان از جمله آشخانه، مرکز گرمدهی موافق مقصد دانسته شد. بنیاد مکتب و مؤسسه تا مکتبی امکان می‌دهد که در شهر کانی بودم سطح و صفت تعلیم و تربیت باز هم بلند برداشته شود. ساکنان شهر از روند کارهای آبادانی خوشحال گردیده در کارهای سازندگی سهم خود را می‌گذارند.